Salut à tous, comment ça va? J'espère que vous allez bien ainsi que vos familles. Bienvenue sur ma chaîne Karima Cuisine. Aujourd'hui, je partage avec vous ma recette de tiramisu. C'est une recette facile à réaliser. C'est une pâtisserie italienne très connue. Je me suis dit pourquoi pas partager avec vous ma recette et vous montrer mes petites astuces pour obtenir un excellent résultat. السلام عليكم كي دايرين لاباس عليكم مرحبا بكم معايا في مطبخ كريمه كنتمنى هذا الفيديو تلقاكم في احسن احوال نتوما والعائله ديالكم اليوم جيتكم بوصفه ديال تيراميسو باتيسري ايطاليانيه اللي كتجي لذيذه ورائعه جدا هاد الوصفه كتجي من اروع ما يكون انا متاكده الا جربتوها غدا ننال الاعجاب ديالكم فقط تبعوا الخطوات وغادي تحصلوا على ألد تيراميسو فنتمنى انكم تجربوها وتعجبكم وقبل ما ندوزوا المقادير وطريقه التحضير فما تنساوش لايك للفيديو الاشتراك في القناه وتفعيل الجرس باش توصلوا دائما جديد الوصفات غنخليكم على المقادير وطريقه التحضير ونتمنى لكم فرجه ممتعه Donc là, on va commencer. Je vais vous présenter mes ingrédients. J'aurai besoin de 6 œufs. عندي هنا 6 ديال الحبات ديال البيض. لا كانوا صغار انا درت 6 لا كانوا كبار ديروا غير ربعه ولا خمسه. J'aurai besoin de 500 g de mascarpone. عندي هنا 500 g ديال الماسكاربون. J'aurai besoin de 150 g de sucre semoule. عندي هنا كاس ونص ديال العنبه ديال السكر سنيده. ما يعادل 150 g. J'ai utilisé un paquet de boudoir où il y a 60 biscuits. Un dynastine biscuit et le boudoir. Je vais commencer, je vais séparer les blancs et les jaunes. Voilà, donc là j'ai tout séparé et je vais monter mes blancs en neige. Il faut qu'il n'y ait aucun morceau de jaune dans le blanc, sinon ça ne monte pas en neige. Il a tahatli kom ghir nokta. تقدروا الوصفه ما تنجحش لكم كون تردوا بالكم ملي تسيباريوهم تفرقوهم حاولوا ما حتى نقطه تاع الصفر يطيح في البيض فوالا مي بلون نيج سون بارفي طريقه باش طلعت البيض ديال البيض نجحت ليا maintenant je vais prendre mes 500 غرام de mascarpone et je vais les rajouter au jaune d'œuf rajoute également mes 150 غرام de sucre semoule دابا خديت 500 غرام ديال الماسكاربون اللي قدمت لكم من قبل وزدت على الصفار ديال البيض وغنزيد عليهم السكر سنيده ونبقى نخلط مزيان حتى يذوب لي السكر ولا كريم تولي ليا ملسه والمكونات يدخلوا مع بعضياتهم لا je mélange bien jusqu'à ce que le sucre fonde et que les ingrédients se mélangent bien entre eux une fois bien mélangé j'incorpore mes blancs en neige délicatement avec une maryse ملي كملت نخلط لا كريم ضفت لي بلون ناج ديولي وكندخلهم بشويه بهذيك لا ماريز باش ما يترسوش ليا كندور من اسفل لاعلى من بحال كندير دي سيركل ندور مزيان Je vais procéder au montage j'ai préparé un café j'ai préparé mes biscuits je vais les tremper rapidement dans le café et je vais les disposer هنا خديت المول وصايبت واحد القهوه وكان نضيف لي بيسكوي بشويه كنديرهم شويه نهزهم وكنحطهم في المول من التحت اي انسويت جو مي لا كريم سور لو دوسو جو لي تال بيان ومن بعد كنضيف لا كريم من الفوق كنغطي لي بيسكوي كاملين اي جو في ريفير لا ميم شوز سور لو دوسو جو في ترومبي لي بيسكوي اي جو في ريكوفرير افيك دو لا كريم دابا كنعاود نفس الطريقه كنسرد لي بيسكوي بالقهوه وغادي نغطيهم ثاني بلا كريم ماسكاربون une fois terminé je vais la mettre au frigo toute la nuit et au moment de servir je vais saupoudrer de cacao amer ou chocolat en poudre ce que vous avez ملي وجدتها غادي نخشيها في الثلاجه الليله كامله ومني غادي نبغي نبريزونتيها غادي ندير عليها نزين بالكاكاو امير ولا بالشوكولا ان بودر هذاك الحلو بقات لي من لاكريم وقلت علاش لا ما نصاوبش دي فيرين دونك نفس الطريقه كتاخذوا هذا لي بودوار وكتديروا فيهم شويه القهوه وتغطيو بلا كريم اي مي ريستي لا كريم جي دونك في دي فيرين فو ميتي سي لا ميم براتيك سي فو ميتي لي بودوار سور لو دوسو انسويت فو ريكوفري دو كريم اي فو ريميتي دي بيسكوي دونك لي بودوار اي فو ريكوفري دو كريم ا نوفو اي انسويت فو سوبودري افيك سكو فو افي ا لا ميزون موا جي سوبودري افيك دو شوكولا que j'ai râpé sur le dessus avec du cacao amer et du chocolat en poudre.
وفي الاخر تقدروا تزينوا بالشوكولات كاروت شوكولا تغابيو من الفوق كيما هنا، ولا الشوكولا اون بودر، ولا الكاكاو امير اللي توفر عندكم في الدار ديرو ماشي مشكل. Voilà, on arrive à la fin de ma vidéo. J'espère que ma recette vous a plu et que vous allez l'essayer. N'oubliez pas de la partager. N'hésitez pas à me mettre des likes si celle-ci vous a plu. N'hésitez pas à commenter. Et surtout, je vous invite à vous abonner pour d'autres recettes. J'aimerais également vous remercier pour votre fidélité, pour vos encouragements, pour vos commentaires. Et je souhaite également la bienvenue aux nouveaux et nouvelles abonnés. Ça fait d'avoir النهائي ديال التيراميسو ديالي كي يجي لذيذ بزاف. كنتمنى تجربوها وتبارطاجيوها مع احبابكم. شكرا على الدعم ديالكم، شكرا على لي كومونتير، ونقول لكم نتلاقاو في فيديو جاي ومع السلامة.